Therefore, dear Allah, thou zamang margare for shed. Chasta suvine gar makla margaro usmanga da program che da chape ezas ki da chape drnavi ki kalere da sara para chira dora ihtimam au dora bandu bas mankalo o da bada marga mosam zamang margartya unakla no aga harso tala targashu خوزو دا پروگرام پا دے مرحلہ کے خپل دیر خوگ اور دیر گران مرگرے محمد قریش خان راغوار ما محمد قریش خان بتا سو پیجا نہیں پا دے متحدہ عرب اماراتو کے دا پختو او پختنولے سرخیل مرگرے دا زمانگا شاعران دی ادیبان دی کپنکاران دی چی دا پختنخوان راغلی دی طول مرے غو پالنا اور ودن اکڑی را دیر نر او سپیزل پختون دے زو محمد قریش خان سٹیج ترا غوار ما چی محمد قریش خان سٹیج ترا شی اغلے محمد قریش خان دا پروگرام ام محمد قریش خان دا خاغلی عبدالنبی بنگس سے دا سنیٹر جوڑی دو پا خوشالائے کے کڑو اس پا زو حاغ سوک را غوارم دی سٹیج تا دا چا متعلقو بز سوم خو آغا دا سائل سیب خبرا چا سوک دی چا تا نوائی ما طول دنیا پی جنی سوک دی چا تا نوائی ما طول دنیا پی جنی زخ پل ونوان خپل مزمونی ما پختونی ما او سپک نظری امستر گدرنی کچی راو گوری سپک نظری امستر گدرنی کچی راو گوری ز خدا زیگا ولی دا سی درونی ما پختونی ما مرگرو خپل دیر خوک دیر گران مشر دا متحدہ عرب اماراتو ٹول پختان پی ناس کا ولی شی خاغلی عبدالنبی بنگس سے چی دا عوامی نشنل پاٹائے متحدہ عرب اماراتو صدر دے خواس و تکوم چی سٹیٹ تراشی او دا متحدہ عرب اماراتو دا پختنو دا طرف ہوتا خاغل محمد قریش خان شمل پسر کی دا پختنو دا مشرائے دیوئی دا پختنو دا مشرائے شمل بوتا خاغل محمد قریش خان پسر ای خاغل عبدالنبی بنگس سبتا زورت اوزل بیا دا سنیٹر منتخب کی دو پخشالے بانے اغتا مبارک ورکو اگلی سی اگلی سی